یوی لب میرے جو بلی ارینج میرے جو درا تو جے تر کم حق کے لب میرے جو بکیو کنا ارینج میرے جو زو خو دا وعدہ نہ دا لو میرے چھ پا حق یم نہ دا ارینج میرے چھ پا حق یم زکہ جی لک وعدہ خلق کی نو لک خپل انجای دا پارا کی او دا خبر دا خپل اڑ دا ٹکور دا پارا کی نو زو خو دسی سوک نہیں نم ٹول بے وپا دو کا باس خلق تے کدی لک شڑ بگرزی دقشن شڑ بگرزم